ما اے مخلوق ءَ گنداں، اے مچی ءَ کہ گنداں، اگاں ما گوشاں ووٹ پہ عوام بہ بی، ووٹ پہ مردم بہ بی، اگاں ووٹ ءِ عزتی بہ بی، گڑا نیشنل پارٹی ءَ کٹتا۔ اگاں نا پدا ہما 2013 ءِ چین دورائینگ باں، آہاں گڑا ڈاکٹر صاحب وت بداری، ما اش داشت نہ کنیں۔ مئے مال ووٹ دئیگیں، مئے مال کار کنگیں، ما ایز اے ورکر، ایز اے کارکنوک، ما کہ ہستیں ڈاکٹر صاحب واسطہ، اے پارٹی واسطہ وتی ہر ڈولیں قربانی دئیں و ما ہچ کس ءَ دریغ نہ کنیں۔ ما نہ صرف ادا، ما وتی گیشتریں عمرے مسقط ءَ گوازینتا۔ واجہ رحمت صالح صاحب، صالح صاحب نشتہ ادا، آ بنا زان شری سرا کہ ما مسقط ءَ ہم وتی جدوجہد جاری بیتا۔ ہر جاگہ کہ ما بیتگیں، امانا ما بیتگیں، ما ہر جاگہ کہ بیتگیں، ما وتی جدوجہد پہ نیشنل پارٹی ءَ، پہ بی این ایم ءَ، پہ بی این وائی ایم ءَ و پہ بی ایس او کہ ہستیں جاری کتا۔ مرچی اے دیوان ءَ شریں شریں مردم نشتگاں۔ منی وتی ہمراہ واجہ میر مہم، حاجی عبدالغفار، حاجی مجیب و اے دگہ سنگت کہ گوں ما گوناں گوں، اے درستاں کہ ہستیں ما مبارک بادی دیاں کہ آہاں نیاز کیازئی ءِ سربراہی ءَ ما درستاں شمولیت کتا اور منا امیدیں کہ ڈاکٹر صاحب مارا کہ ہستیں ناامید نہ کاں۔ ما کمکے دیمترا رواں کہ مند یک انچیں پسماندہ علاقہ ئے کہ 13 سال یا 20 سال یا 30 سال تو بگر داں بلوچستان توکا یا انسرجنسی کہ شروع بیتا، مند نو گو ایریا بیتا۔ کس ءَ مند ءَ اتک نہ کتا، نہ لیڈر اتکا کتا، نہ ڈاکٹر اتکا کتا، نہ ماسٹر اتکا کتا۔ ہمے وجہ کہ ہستیں مند بالکل زبون حال ایں۔ مند توکا ہچ نی، مند ءَ اسکول ہا بلے ٹیچر نے، مند ءَ اسپتال ہا بلے ڈاکٹر نے، مند ءَ واٹر سپلائی ہا بلے آپ نے، مند ءَ سڑک نے، و درستاں چہ مستریں مسئلہ کہ ہستیں مئے بارڈر ایں۔ بارڈر مئے روزگار انت، بارڈر مئے لاپ انت، بارڈر مئے چکانی باندات انت۔ بغیر چہ بارڈر ءَ کہ ہستیں ما مند ءِ مردم، نہ ما مند ءِ فقط، مئے بلیدہ زامران، دشت، اے دگہ ہر جاگہ کہ ہستاں، مئے کر و گوزی علاقہ، دری علاقہ کہ ہستاں، اے درو بدحال باں۔ ہنی یک زیرو پوائنٹ، یک پوائنٹ، انٹری پوائنٹ ہستیں اودا عبدوئی کا۔ انچو کہ است عبدوئی، انچو پاس درکاں، ما کہ ہستیں دزبندی کنیں گوں شما، گوں لیڈرشپ ءَ وتیگا، گوں ڈاکٹر ءَ وتیگا، دعا کنیں کہ ڈاکٹر کامیاب بہ بی، اور اگاں کامیاب بی کہ ہستیں ما گوشیں بارڈر انٹری پوائنٹ ہرچو سے گیشتر باں، مخلوق ءَ گیشتر آسراتی رسی اور مہلوک گیشتر کار کت کناں۔ اور ما پیسرا ہمے گوشتا واجہ، مرچی ما شمارا کلیئر گوشاں واجہ، اے دیوان توکا ما پیسرا بی ایس او اسٹیج سرا ما ہمے گوشتا ما کہ ما استحصال پنجاب کنگا ایں، پنجاب استحصال کنگا ایں، مرچی بلے ما ہمشیا گوشاں مئے مند مردمانی استحصال مرچی کیچ کنگا ایں۔ کیچ مئے استحصال کنگا ایں۔ یک ہائی اسکول، ہائر سیکنڈری اسکول ءِ ٹیچر دست دہاں، تو برو آپسری اسکول ءَ بچار، 90 ٹیچر ہاں۔ تو برو چاہسری اسکول ءَ بچار، 60 ٹیچر ہاں۔ مئے ہائر سیکنڈری اسکول ءَ یہ 12 ٹیچر ہاں۔ اے گپے وجہ، اے ڈولا کہ ہستیں مخلوق ءَ مارا لگت چے کتا۔ ما دیستگاں مخلوقان لگت مالی، وارتگاں تی مخلوقان لگت مالی، ما پمیشا کہ ہستیں مرچی ڈاکٹر مالک ءِ کاروان ءَ کہ ہستیں شمولیت اختیار کتا کہ بلکہ مئے باندات شرتر بی، مئے باندات روشناتر بی۔